اچو جهانگير خان اچو، مس مس ڀيرو ڪيو اٿو، ويهو. نه شاهنواز خان نه، مان هت ويهڻ نه پر توکي اهو ٻڌائڻ آيو آهيان ته. بس! جهانگير خان بس! ائين نه ٿئي جو مان پنهنجي تڏي تي آيل جي بيعزتي ڪري وجهان. تون! تون منهنجي بيعزتي ڪندين؟ تون ۾ ايترو دم آهي نه ته آزمائي ڏس. تنهنجو اهو شوق به پورو ڪندس. وقت جو انتظار ڪجان. تون شايد نه ٿو ڄاڻين ته شاهنواز خان جي دهشت انسان ته ڇا پر جانورن جي به ڄڀ تارونء مان ڪڍي وجهندي آ. بس ڪر! ڏتي وارن کي پاڻ ۾ وڙهائي ضمير پاڻ ٿو هٿ ڪرين. هل ڪمدار! هل بابل راز ۾. هل بابل، هي ته ڪم سڄو صفائيء سان ڪري ويو. واهه ڪبوتر تنهنجو گٽڪڻ. پر تون شايد اهو نٿو ڄاڻين. ڪبوترن کي ڦاسائڻ مان چڱي طرح ڄاڻيندو آهيان. تون شايد اهو نٿو ڄاڻين ته شاهنواز خان انسان ته ڇا پر جانورن جي ڄڀ به تارونء مان ڪڍي وٺندو آهي.